ہاں، ہاں۔ ٻیا سݨا۔ الحمدللہ، اللہ دا کرم۔ فٹ ہے۔ بہت شکر ہے۔ کجھ لکھا۔ جی، مجاہد بھائی اس ٹائم موجود ہیں ساݙے کول، کیونکہ انہاں جلال پور دے وچ اے ہک انہاں سیلون دی دکان پئے کھلیندے۔ اچانک میکوں مجاہد بھائی ہک نظر آ ڳئے تاں میں اوں ٹائم رکا، کیونکہ میکوں نا کم ہے ایمرجنسی، او میں کم میں چھوڑ تے۔ ہاں بھائی، اے صلوات نا کتھاں رکھی تھے وݙی؟ ہیں؟ صلوات نے کتھاں رکھی ہے؟ ہیں، صلوات نے کتھاں رکھی وݙی؟ ہیں، کیویں رکھی تھی؟ نہ، کیویں رکھی ہے؟ اکھ تے کیویں؟ اکھ تے کیویں؟ نہ، کیویں رکھی ہے؟ ہیں؟ او کیویں، کیویں؟ ایݙے ݙے منہ کر۔ ہݨ سݨا، کیویں صلوات رکھی ہے؟ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہاں محمد عدنان اور تساں ݙیہدے پئے یوٹیوب چینل کلاب ٹیم۔ امید کرینداں اللہ دے کرم نال، اللہ دے فضل نال میں وی ٹھیک ہاں اور تساں وی ٹھیک ہوسو۔ تاں سب توں پہلے میݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو تے کرینے ویڈیو سٹارٹ۔ دوستو، اڄ دی ویڈیو بڑی مزیدار اور بڑی دلچسپ ہے۔ ٹائم تھیندا پئے 8:30 دا۔ دوستو، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں اڄ تہاکوں ہک خوشخبری ݙسیندا پیاں۔ میکوں سݙیے لالا مجاہد، ٻہوں ٹک ٹاکر ہے، ٻہوں وݙا ٹک ٹاکر ہے ماشاءاللہ۔ اللہ پاک اوکوں سلامت رکھے اور مزید اوکوں ترقی ݙیوے لالا مجاہد کوں۔ تاں ٻہوں فیمس آدمی ہن، تاں بڑے خوشنما آدمی ہن، تاں ہک ݙوجھے دے انسان ہن، او ہیلپ کریندن۔ تاں انشاءاللہ اساں نال۔ جی دوستو، میں ڳیا ہم امام خورشید دی دکان تے، تے سامݨے امام خورشید دی دکان ہے، اتھوں میں ہک بوتل گھدی پاݨی والی، سلامت رکھے۔ طارق بھائی، کیا کریندے پئے وے سائیں؟ طارق بھائی، طارق صاحب، کیا کریندا بھائی؟ ہیں؟ کیوں؟ اچھا، کمرے پٹیندا بھائی؟ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ دوستو، انشاءاللہ ویڈیو سکپ نہیں کرݨی، ویڈیو پوری واچ کرݨی۔ میں ویساں لالے مجاہد کول جلال پور دے وچ، اتھاں ونڄ تہاݙے نال حال وال کریسوں، ڈسکس کریسوں انشاءاللہ۔ تاں ہݨ ویڈیو نال جڑے رہسو اور ویڈیو کوں اڳاں پچھاں نہیں کرݨا۔ ہݨ میں ونڄ تے ماحول ݙکھیساں انشاءاللہ۔ بڑی سردی، سردی وی کافی ہے یار، کافی سردی ہے، کافی۔ اے سامݨے بھا ٻلی پئی ہے، نظر آندی پئی ہے تہاکوں؟ اچھا سائیں، ماما جی کیا حال ہے، ٹھیک ہو؟ الحمدللہ۔ اور طبیعت ٹھیک ہے؟ اللہ شکر۔ فٹ فاٹ ہو؟ بالکل۔ خیر خیریت ہے؟ شکر الحمدللہ۔ کیا صورت حال ہے موسم دی اڄ کل؟ موسم الحمدللہ اڄ بہترین ہے، صاف ہے بالکل۔ اچھا۔ ٹھنڈا پئے۔ ہاں۔ تے موسم بھی بالکل صاف ہے۔ صاف موسم ہے نا؟ انشاءاللہ سورج نکلدا پئے۔ جی، جی، بالکل۔ ایک ڳالھ اے، اے سردی واسطے اے بھا اور گرمی واسطے برف۔ برف۔ اے ݙو چیزاں بالکل دوستو لازمی ہے۔ ایویں ہے کہ نا؟ بالکل۔ برف گرمی واسطے اور بھا نا سردی واسطے۔ ہݨ سردی وچ برف نہ کھاندے یا پیندے ہیں، مثال برف والا پاݨی، تاں فالتو ہے۔ ایویں ہے کہ نا؟ یا گرمی وچ بھا تے ٻہوں تاں ول وی فالتو ہے، کیونکہ اے ہے ٹائم ٹیبل ہر چیز دا۔ ایویں ہے کہ نا ماما جی؟ ہاں۔ ہر چیز the time table ہے۔ میں اتنا چکی دا وزٹ کریندا پیاں، ایں دوست کول پچھساں، اے چکی کیندی ہے؟ جی دوست، یہ بتائیں، یہ چکی کس کی ہے؟ یہ میر فرید خان عمرانی کی۔ میر فرید خان عمرانی، اچھا، ماشاءاللہ۔ آپ کی قوم بنگلزئی ہے، آپ نے بنگلزئی بتایا ہے۔ اچھا، یہ بتائیں، آپ کی زبان کون سی ہے؟ بروہی۔ بروہی؟ اچھا، اب میرے ساتھ کچھ یہ بات کریں گے بروہی میں، کوئی حال وال پوچھیں مجھے، یہ مجھ سے حال وال پوچھیں، بروہی میں پوچھیں۔ کیا پوچھے گا؟ پوچھو جی۔ حال وال پوچھیں، سلام دعا کریں میرے ساتھ۔ الحمدللہ۔ الحمدللہ۔ ہرا جاگہ نا سو؟ ملتان نا۔ ہرا ٹائم بسنس؟ اے نا 15 دے منی گڈی ہے۔ کاریم کس داری؟ نا مستری نا کاریم کنی گڈی ہو۔ دیر نا کاریم؟ اے نا میر فرید نا کاریم ہے۔ انت کاریم اسے؟ اونا دکان نا جوڑ کنی گڈی ہو۔ دیر آ اجازت ہلکونس؟ اے ہلکونے۔ ہمو تو ہلکونے آؤ، میر فرید خان۔ گورنمنٹ اجازت۔ آؤ، آؤ، گورنمنٹ تو ہلکونے۔ کس ہیت کرتا نہیں؟ آخا، آخا، بالکل نہ کرتا۔ کرے نہیں، کرے پا۔ آؤ، بالکل، بالکل۔ ہاں، جی دوستو، ڳالھ اے تھئی ہے، ایں بھرا وچ ڳالھ کیتی، میں سرائیکی تہاکوں میں ݙساں۔ ایں میکوں آکھے، تیݙا ناں کیا، توں کتھوں آئیں اور کیا کم کریندیں؟ میں ایکوں آکھیا، میں مستری دا کم کرینداں تے فلاݨے میر دے اساں کم کریندے پئے، اے دکاناں بݨیندے پئے۔ تے ایں آکھے، علاقہ کیڑھا ہے؟ میں آکھیا، ساݙا ملتان۔ تے ملتان دا علاقہ ہے ساݙا۔ تے ٹرین میرا خیال ہے آندی پئی یار۔ ہاں نا۔ ٹرین بھی آ رہی میرا خیال ہے۔ اے ٹرین دی پٹڑی بھی ہے سامݨے، ݙکھاواں۔ اے ٹرین اے سامݨے آندی پئی، اے ݙکھاواں تہاکوں میں۔ واہ، کیا بات ہے۔ اے سامݨے ریلوے دی پٹڑی بھی ہے، ساݙے کم دے نال بالکل ریلوے دی پٹڑی ہے۔ ایں بندے دی نا چستائی ݙیکھو، ماشاءاللہ، اے روٹی کیویں کڈھدے۔ تاں ایندے نال میں حال وال کریساں، پہلے اے مصروف ہے۔ استاد جی، کام کر رہے ہو؟ ہاں بھائی۔ اچھا کام کر رہے ہو نا؟ کب سے کام کر رہے ہو؟ یہ کتنا سال ہو چکے ہیں آپ کو؟ مجھے 40 سال ہو چکے ہیں۔ 40 سال؟ ابھی روٹی دکھائیں نا، کس طرح اٹھا۔ اوئے استاد کا روٹی دیکھو، اوئے کیا بات، کیا بات، کیا بات۔ آپ سائیڈ پہ ہو جائیں، تھوڑا سائیڈ پہ ہو جائیں، سائیڈ پہ ہو جائیں۔ کیا بات، کیا بات، واہ، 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 استاد کا حال دیکھیں بھائی، یہ ہے روٹی، یہ، کیا بات ہے، کیا بات ہے۔ استاد کا طریقہ دیکھیں بھائی، میں تو فین ہو گیا استاد کا بھائی، استاد کا فین ہو گیا۔ واہ، واہ، گڈ، گڈ، کیا بات ہے، واہ استاد جی، واہ۔ گڈ، ہاں۔ ابھی بہت ہے بس۔ جی سر، مہربانی، بہت مہربانی سر، بہت مہربانی۔ السلام علیکم سر، کیا حال ہے؟ ٹھیک ہیں؟ اور طبیعت ٹھیک ہو؟ سر، آپ کا نام کیا ہے؟ گلشن۔ گلشن۔ گلشن، یہ کون سی جگہ پہ کھڑے ہیں ہم؟ یہ ڈیرہ مراد جمالی۔ ڈیرہ مراد جمالی۔ یہ کون سا ہوٹل ہے؟ ہوٹل کا نام کیا ہے؟ Dubai hotel. Dubai hotel. اچھا، دبئی ہوٹل کی کیا چیز مشہور ہے؟ ادھر سادہ اس کا بہت مشہور ہے، روسٹ سادہ۔ اچھا۔ جی۔ اچھا، تو آپ یہ بتائیں، جو گاہک آتے ہیں آپ کے پاس، ان کے ساتھ آپ سپورٹ کرتے ہیں؟ جی ہاں۔ اچھا، تو کیا پیغام دینا چاہتے ہیں آپ نوجوان کو؟ نوجوان کو اللہ خوش رکھے، کیا دے؟ مہربانی، بہت مہربانی، بہت مہربانی۔ جی دوستو، میں ایں بھائی نال میں ڈسکس کیتی گل شیر نال، تے انشاءاللہ نال رہسو اور مزید میں اڳاں وزٹ کروں۔ ہاں، ہاں۔ ٻیا سݨا۔ الحمدللہ، اللہ دا کرم۔ فٹ ہے۔ بہت شکر ہے۔ کچھ لگا؟ جی، مجاہد بھائی اس ٹائم موجود ہیں ساݙے کول، کیونکہ انہاں جلال پور دے وچ اے ہک انہاں سیلون دی دکان پئے کھلیندے۔ اچانک میرے کوں مجاہد بھائی ہک نظر آ ڳئے، تاں میں اوں ٹائم میں رکا، کیونکہ میرے کوں نا کم ہے ایمرجنسی، او میں کم میں چھوڑ ݙتے، کیونکہ انہاں بھائی ہن ساݙے۔ ہاں۔ اور اساں بچپن دے انہاں دے فین ہیں۔ کمال ہے۔ اڄ دے کہݨ تے مجاہد بھائی۔ لو you, love you. ایویں ہے کہݨا، اساں بچپن دے فین ہیں۔ اچھا مجاہد بھائی، اپݨی ہک ڳالھ ݙسیسو، انہاں تہاݙے فالوور نہ کیتی ہن؟ میرے 2 ملین فالوور۔ ماشاءاللہ۔ تاں میں ہک چھوٹا جیہا میں چینل کھولے نا، گلاب ٹی وی۔ ہاں۔ تے تہاݙے جیڑھے دوست ہن ݙیکھݨ والے، انہاں واسطے کوئی ریکویسٹ؟ ریکویسٹ، میرے دوست تے بھرا ہے، ایندا چینل سبسکرائب کرو۔ گلاب ٹی وی۔ گلاب ٹی وی کوں سبسکرائب کرو۔ اور سارا ورک ہمیشہ ساری محبت انہاں دے نال ہے۔ تو بھائی کوں سپورٹ کرو۔ بالکل۔ اگر میں اس سیلون کھلیندا پیا نا، جی ہاں۔ تے اوندے وچ اجمل ساجد دا پیا، نظامیہ دا پیا۔ آپ والی انشاءاللہ ویڈیو بڑے سوپر مچ کمال۔ جی دوستو، میں لالے مجاہد نال میں ڈسکس کیتی ہے، کیونکہ انہیں آکھیا میرے کول اتنا ٹائم کائنی، میں مصروف ہاں، تاں ہک ادھ منٹ انہیں ٹائم ݙے ݙتے، چلو مہربانی انہاں دی۔ تاں انشاءاللہ نال ملاقات تھی لالے مجاہد نال، بڑی اچھی گفتگو رہ ڳئی الحمدللہ، بڑا مزہ آئے۔ تاں دوستو، مسئلہ ہے طبیعت خراب ہے میݙی، تاں میں ہݨ تسدا پیاں دھپ دے اتے، ݙوجھی منزل تے۔ تاں ہݨ کریندے ویڈیو دا اینڈ، ویڈیو اچھی لڳی، ویڈیو پوری واچ کریسو اور ساݙے چینل کوں وی سبسکرائب کریسو انشاءاللہ، بھلائے نہ انشاءاللہ۔ پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد۔ اللہ تہاکوں خوش تے آباد رکھے۔ اللہ حافظ۔